मेरा बेटा जब जब मुझसे पूछता है ये बात, मम्मा बाबा कब आएगा, मम्मा बाबा हमसे बात क्यों नहीं करता, मेरे लिए वो क़यामत के बराबर होता है। मैं क्या उस 4 साल के बच्चे को बताऊं, क्या समझाऊं उसको कि उसके बाप का मर्डर हो गया, उसको मार दिया गया। پرڏيهه مان تعليم حاصل ڪري سنڌ جي خدمت لاء پاڻ پتوڙيندڙ پروفيسر اجمل ساوند جهڙي شخص جي خون سان ئي اڃا انصاف نه ٿيو هو ته مٿان وري هڪ ٻئي پروفيسر جو قتل ڪيو ويو. मेरा बेटा जब जब मुझसे पूछता है ये बात, मम्मा बाबा कब आएगा, मम्मा बाबा हमसे बात क्यों नहीं करता, मेरे लिए वो क़यामत के बराबर होता है। मैं क्या उस 4 साल के बच्चे को बताऊं, क्या समझाऊं उसको कि उसके बाप का मर्डर हो गया, उसको मार दिया गया। 33 ڏينهن اڳ ڀرياسٽي جي ڳوٺ جلباڻي ۾ قتل ڪيل پروفيسر علي مرتضيٰ جلباڻي جي خون سان به انصاف نه ٿي سگهيو آهي. هو ڪراچي جي اين اي ڊي يونيورسٽي ۾ پروفيسر هو ۽ بيڪن هائوس ۾ پڻ پڙهائيندو هو. سندس گهر واري سمرا جلباڻي ٻن پٽن سوڌو اڃا تائين انصاف لاء دربدر آهي. هوء ٻڌائي ٿي ته سندس خوشحال گهر ۽ زندگيء کي تباهه ڪيو ويو آهي. هوء چوي ٿي ته عدت ۾ هجڻ باوجود انصاف لاء دربدر آهي ۽ چاهي ٿي ته جوابدار کي گرفتار ڪيو وڃي ۽ مان پاڻ ان سان ملڻ چاهيان ٿي ۽ پڇڻ چاهيان ٿي ته هن ايڏو ظلم ڇو ڪيو؟ عدت چل رهي هي ميري اس ڪي باوجود ڀي مجبور هو ڪي مين يي ميسيج رڪارڊ ڪر رهي هون. آج پوري 33 دن گذر گئي 33 ڊيز هو گئي هين ڪوئي ابھي تڪ ايڪشن نھين ليا گيا اس انسان ڪو قاتل ڪو ڪيون نھين پڪڙ رھي ڪيون گرفتار نھين ڪر رھي آپ لوگ ھمين جواب دھ ھين ھماري ساتھ اتنا بڙا ظلم ھوا ھي خاص ڪر ميري ساتھ بھت بڙا ظلم ھوا ھي ميرا ھستا بستا گھر پورا ختم ھو گيا اجاڙ ڪر چلا گيا وہ انسان اور اس ڪو وہ فرار هي اور اس ڪو ابھي تڪ ڪوئي پڪڙ پڪڙ نهي هو رهي اس ڪي ڪيون نهي اس ڪي پڪڙ هو رهي آپ لوگ ڪيون جو هي وہ هاٿ پي هاٿ رک ڪي بيٺي هوئي هين يه آپ لوگون پي ذمه داري هي ڪي آپ اس ڪو پڪڙي اور اس ڪو سزا دين اس ڪو پڪڙ ڪي هماري سامني لائين مين خود ان سي اس انسان سي پوڇنا چاهتي هون ڪي ڪيون اس ني اتنا ظلم ڪيا ڪيون اتني بي دردي سي اتني بي دردي سي ميري شوهر ڪو جو اس ني مارا هي وہ مجھي جواب the هي مين اس سي پوڇنا چاهتي هون ڪي ڀئي همارا قصور ڪيا ٿا. پروفيسر علي مرتضيٰ جي قتل ۾ ملوث ڄاڻايل سندس سئوٽ غلام مصطفيٰ جلباڻي ڪراچي ۾ وڪالت ڪندو آهي، جيڪو واقعي کان پوء لاڳيتو گم آهي. پروفيسر علي مرتضيٰ جيڪو نوجوانن ۾ شعور ڏيندو هو، جنهن جي قتل ۾ ملوث جوابدار کي پوليس اڃا تائين گرفتار نه ڪري سگهي آهي، جنهن تي سندس گهر واري روئيندي ٻڌائي ٿي ته. سندس معصوم ٻار اڄ به پيء جو انتظار ڪري رهيا آهن. کانئس اهو پڇن ٿا ته بابا ڪٿي آهي ۽ ڪڏهن ايندو؟ ۽ اها گهڙي هن لاء ڪنهن به قيامت کان گهٽ ناهي هوندي. هن ٻڌايو ته مان ٻارن کي ڪيئن سمجهايان ته اوهان جو بابا قتل ٿي چڪو آهي. ميرا بيٽا جب جب مجھ سي پوڇتا هي يه بات مما بابا ڪب آئي گا مما بابا هم سي بات ڪيون نهين ڪرتا ميري ليي وو قيامت ڪي برابر هوتا هي مين ڪيا اس 4 سال ڪي بچي ڪو بتائون ڪيا سمجهائون اس ڪو ڪي اس ڪي باپ ڪا مرڊر هو گيا اس ڪو مار ديا گيا ڪم سي ڪم ان بچو ڪي خاطر تو آپ لوگ ڪوئي ايڪشن لين اس ڪو پڪڙين اس ڪو پڪڙ سڪتي هين آپ لوگ ڪي پاس اتهارٽي هي ڪي آپ لوگ اس ڪو پڪڙ سڪتي هين. پليز اس انسان ڪو پڪڙي جس ني اتنا ظلم ڪيا هي. پروفيسر علي مرتضيٰ جيڪو پنهنجي ننڍڙي فيمليء سان خوشحال زندگي گذاري رهيو هو، اڄ ان جي قتل کان پوء سندس گهر واري D I G Pervez Chandio ۽ S S P Singhar Malik کي هٿ ٻڌي انصاف جي. گهر ڪري رهي آهي. مين هاٿ جوڙ رهي هون اپني هاٿ جوڙتي هون ايس ايس پي سنگهار ملڪ جو ايس ايس پي صاحب هين جو همارا يه ڊي I جي پرويز احمد چانڊيو آئي جي سنڌ غلام نبي ميمن اور سب سي بڙھ ڪي سب سي بڙا تو ويسي الله هوتا هي ليڪن الله ڪي بعد بي جو لوگ هين جن ڪي اوپر ذمه داري هي هماري هوم منسٽر صاحب ضياء لنجار صاحب مين آپ ڪي آگي هاٿ جوڙ رهي هون مين آپ ڪي آگي هاٿ جوڙتي هون خدارا هم پي رحم ڪرين اور همين جسٽس دلائين پليز پليز همين جسٽس دلائين وہ ناحق مارا گيا هي اس ڪا ڪوئي قصور نهين ٿا ميري شوهر ڪا وہ ناحق مارا گيا هي ان معصوم بچو پي رحم کائي ميري بچي جو يتيم هو گئي ان پي رحم کائي خدا ڪا واسطه اس انسان ڪو پڪڙي اس ڪو سزا the اس ڪو ميري سامني لي ڪر آئي. هڪ تعليم يافته پروفيسر جو قتل نه رڳو هڪ شخص جو قتل آهي پر پوري شعور جو قتل آهي. جيڪي شعور جو ٻج ڇٽي هن سماج کي سڌارڻ ۾ ڪردار نڀائي رهيا هئا. هن قبيلائي جهيڙي جي ور چڙهي ويل گهوٽڪيء جي اجمل ساوند جو خون ته لڙهي ويو پر ڇا ان خون جيان اين اي ڊي يونيورسٽي جي پروفيسر برياسٽي واسي علي مرتضيٰ جو خون به ائين ئي لڙهي ويندو؟ मेरा बेटा जब जब मुझसे पूछता है ये बात, मम्मा बाबा कब आएगा, मम्मा बाबा हमसे बात क्यों नहीं करता, मेरे लिए वो क़यामत के बराबर होता है। मैं क्या उस 4 साल के बच्चे को बताऊं, क्या समझाऊं उसको कि उसके बाप का मर्डर हो गया, उसको मार दिया गया।